Okay، جايين مطعم اسمه Gen Korean barbecue. المطعم هواية حلو هواية. اني اجي ال Korean barbecue، هاي اول مرة ازور هذا، عاجبني اجربه وياكم. عندهم premium menu، يعني كل شي بيهم. هذا حوالي like 45 دولار هيجي per شخص، وعندهم regular menu اعتقد like 30 دولار per person. فاني هواية احب هذا like اكلات ال Korean barbecue لان يجيبوا لكم اللحم fresh ونطبخه هنا. Okay، روبيان، تمن. What is this one? Steak what? Calamari steak. Oh, calamari steak, Cajun chicken. وهذول الاشياء مالتهم، وهذا corn cheese. هذا ال beef bulgogi، لحم بقر، ما اعرف شنو بعربي. ورا ما يستوون هذولا راح نضيف هذا التمن مالتهم، steamed rice. أنا هواية أحب التمن ده. هاي الكمشي هي مثل like طرشي مالتهم مال لهانا. Oh, they're actually gonna be right over here. هاي مثل mashed potatoes. You guys have any like soy sauce? We don't have soy sauce, but we have like a bristle sauce. You wanna try it? بيها حلا. Okay. هاي الخيار مالتهم مثل طرشي، طيب بس ممرود. هذا ما اعرف شنو، اعرف مثل طرشي بس خل اجرب. طيب بس غريب. راح اسوي dip، هذا الصوص الاسود. هذا دجاج، هذا خلاص وقبل ما ضايقته قبل. Yeah, it's okay. هذا كالاماري بس ولد ما ماكلته هيجي، شوية different. وهاي chewy، يعني هاي جبن Thank you so much. I appreciate it. Alright, I'll leave you guys alone for a couple minutes and then I'll see. هذا الروبيان قبل شوية حاط صوص عليه واكله ويا التمن. كمشي. واسمه Cajun chicken. Yeah, right? That's really good. وايد طيب. Should I put this thing? You like it? Try it right now. Yeah. That's good chicken. هذا الطرشي مال البصل طلع طيب، الريحة تجنن. طعم مال هذا Read my mind. Thank you, brother. يستوي بسرعة. So good. يجنن. من يبدون يحترقون جوا، يعني يبدلوها. هذا what is this called? Brisket. Oh، هذا ال brisket. That's good. I agree. وايد طيب هذا. اجى الستيك وهذا ال short rib.